warkani waa official way reeruhu ay ku wada hadleen ma aha waxan iska leeyahay ma aha waxa la rabaa inay garbaxaan marka ya garbaxay ta kuwan laga dhigay reerka muxuu war waxa absalaamiyada hamse iyo sul bar ormay uu ka ralo ja war waxa absalaamiyada habargeed ku haysta dabdabiska ma jiree dawladda Soomaaliya ba ku haysta dawladda Soomaaliya la gartamaan ana ku xaqiijinaya habargeed waxa ku haysta dabdabisku waa absame ma aha hadee ama bood ama dac hadana odayaal kale u soo jawaabay odayaash hey laba qabiil ma soo jawaabaysay ha xayan ma yoowad naga khaldan tihiin waxa xasan iyo madaalo ugu meereysanaysaan anagu ma garanayno meeshan niman absame la yiraahdo yaa idin ka raray taliyaha ciidanka booliska Soomaaliyeed warqada soo saaray waa absame meeshan hadda dhibku uu ka taagan yahay isay biyaano iyo eeriyada waa halkii uu ka dhacay dagaalkii galgalato maxaa dagaalka galgalatana dagaalka waagi maxkamadaha iyo nimankii ashahaadada dirirka ahaa iyo balaayadu ay sariyeenaysay يا عبد قيب ديد بماشى دفاع كحدا هي وها سقطت وح الله لا يوحي محاكم ها يو ولي بمليشيا بلديو هو قام يكو حد يدي كرر ام بلبوبي عبد قيب ديد هالكاس وشيل بها دكت ارمي مغلي ساعة هالكاس مرك وشيل بها دكت ولا نقاشوا ما ام ان روحه كلب حي محاكمتي هي صدح بري مرك ودلالك السعودي برتلاس كاس لي ee dhamaan maxaan ku ciidamada maxkamadu dhan way go'aateen ee u gaadidkii iyo qalabkii iyo wixii intii si badnaad kala haray oo iyagiina mid jaban iyo mid jiisa iyo mid meesha kaga cararaan oo ka dhigay iyo axmed madowe oo baaha ku xareysnaa iyo sadre iyo qeyladaan u dirsadeen axmed madowe baa tagay meeshii oo markan waxa uu yahay axmed madowe raas kambooni waa wax maxkamadu la socday dee waa raas kambooni buu ahaa ciidan aduu ila 600 uu meesha ku haystay عبد القيب ديدي احمد المدوبه قاركيس قال لي اي عبد القيب ديدي بكتي لسيه باي دابا كدعه والله عرسد ماشي ها محدودك عرسد احمدودك عرسد ماشي وبدكو يرانتا لغو برا اسلوبتيو اساسكي تعليمتنا اساقود مقاران اي ارد اهري اقار ميتا توترين معلمين هرمودو هو اقون هير سرايسيو كوه بيسان واي ارق نمو اياتكي هلي ميتا هلك اد كنو شاي اضان كهب سامين هاقاق وقتوس oo hab online ah wax uga baro meta tutoring waa iskuul habaysan loo hanaansho si weyn hubaal weeye warkaygu ee halkaas hamoogan meta tutoring waa iskuul online ah oo casri ah wuxuuna caruurta ka caawinaya casharrada guriga ama homework haduu yahay Kenya system British system ama American system waxa kasta oo ardayda ku adag si fudud ayaa lagu bari loona fahansiin grade 1 ila form 4 waxa sidoo kale caruurta laga dhisaya quraanka kariimka ah iyo culuumta islaamiga caashe iyo abdow calaalka daaya oo caruurtina la gaaraha idinka cajabiye waxa faahfaahintaas dheer kala xiriir nambarka shaashada ka muuqda بسم الله الرحمن الرحيم كل وانا أحسن كسر هذا برنامج كنا دبكة الخيبة واحد إنه كجهد للدونا دوانا يا هيد مركي دولة فدرال كصوماليا أي أمر كسر سي شعب كصوماليا يدقن حرنتي دبدمس كصوماليا إن أي مدة لحم على الموضة وأي وضم بيسلا بعدين كبشو كجب حان هالكاسي ما دام وأي تهيد دنجود بل أنت عسى أيان يجي دونا لنا عدد كهالكاسي دقن ور أيا كصويا ري سدوا كلا ور كلا أيا تشرو أيا دنا عدد كلا صوماليا دو جوابين واحد يلتشو بجامع قلت وحنا تعالى بلنا رحت وحكودي جامع وسوده xaruntii dabdamiska Soomaaliyeed dowlad Soomaaliya waxay tiri halaga baxo waa dangooda shacab baad degan sidaan filayo shacabkiina war kale sheegeen bal intayna waxa soo dhana u gal dabdamiska xognaga si dabdamiska maxay tahay bismillaahi rrahmaani rrahiim wa salaam ya gudaha ummadda Soomaaliyeed meel kasta oo ay joogan waxaan leeyahay salaamullaahi alaykum xarunta dabdamiska gobolka Banaadir ama magaalada Muqdisho ama xaruntii ciidanka dabdamiska Soomaaliyeed ee guud ee dalka oo dhan ha ayaa horta ya meesha ku taalay oo ay ahayd ha 5555 wax noocaas ay ahay yani afar nambar oo min shan ah yey ahaayeen sax lagu wixi jiray markii shan ha markii ay ha 55 taa dhihi jiray ama maxaan ku dhahday to wax noocaas ah ya maartii meesha ama xarunta dabdamiska si dooni baa laakiin waxay lahayd tabeelo weyn oo ku qoran tahay shan afar shanad ha chingu walba chingu chingu waxna caas
أفتليانة يا ماشي أدل لقي يغني موكت يلا ليه شيء تشينغو تشينغو ده محدا ووو وندو تريك واتر تشينغو شن وأنا نمبر شن سو هذا كره أطلع شرتي يلا بالك اللي يلعبوس ديس ديس ديت أو أي تلس كامارة تاي تعيدن كا بوليسكا يعني غيبت جرومت كدق دق عيدن كبليسكا سو ماري أي دقناه أي دقناه بهاي كون نفط الكود وحياة هاي غيب ونكمل عيدن كبليسكا وأساس غيبت دب دمسكا هاي نمبر كودنا وحواها نمبر كاسي 555 أيوها حرونت مركا حرونت هسه هاي ما ينهاين حرون لسان وجريه ووين أي كوي ألان أما جري كوي ألان صدح أفر يعني جري واحد كبدناين أو كراغوغو أن يا ماشي كوي ألان طبعا ماشي علبة هاي ودك مدة مدينة ماشي علبة هاي وحرونتي هيجن كجود دبدمس كوي هامها أما بويدها إن بيها يا ماشي الله قد أمينا يا هل كاسي تجنان يان يجو هيجنا حارونتي يا حفيزكي إذا ماذا هيجن ككوتشي لجريها أي ساحن لها إنه وكويا لي لكن ماشو بقول كي بس ديتن قاب إسكاب النام بيا هاي أو يعني درب كوي جرسان يهاي درب بنا حوجا سلك أيو كركو سيلها سمارتي توكتي وحيارة سين وقصور ده ها تلاك ده مركب ماشو قياسي وهل كيلومتر إسكوريجا كما أي سبناين استال بنادري وحيود حيس سلك مرايكن كأيود حيس دوعا وحيكسو هرشيد دي ان ماشي اللي يريدو او غريو قوليا غالا او سفارادها دغنا مقدشة دغنا غريو هودا ايريرا كو يالاي اغا waxaa la dhigi jiray marka say biyaane ama soona kay iyo yaayaduna ku sii xigta oo xoga dadka maartay shisheeyaha iyo waxyaalaha noocaas ya aaga dagana markii yacni laamiga wixii xaga ka ayo marka dhinacan istaal banaadir iyo waxay isku dhinac ka soo jeedeen meesha la yiraahdo in سيلج مرايكن كأمة شامع عدي ومد يدنا عاي كسو شيء ذا يدنا عاي كسو شيء ذي حرون تمرك حرون عانا ولو ذا يقانو يا هاي كل كله وبنان وواحد الصعداء الكو عيل هاي ده طبعا جريانا عاي كده سنين أيضا هو كده جنا كل كله وبنان والدولة دو عيل هذا هاي أي أيضنا يا كوسي يلي وكأجدوا مركي ده دبعت ذي على دلكي وبربوري حوجا دلسكود حياعي dad ba meeshii degay Soomaaliya barakacayaal ah ya dad barakacayaal ah xayso soo barakeen ma qana meeshii soo barakeen yaa ugu meeshii degay meeshii de magaalada wal isku burbursan jiray Soomaaha xaafaduba marka dhinac bay u badatay xaafadiba dhinac bay u badatay isku qabeel ahayd ha intii isku xaafad ahayd aag bay qabsadeen aagagii marka ay xaafadaha gaarka ay u badnaayeen yey kamid noqotay ya qabsaday markaa halkan waxa qabsaday de adigu dad isku beel ah oo kamida de beel kamida beelaha Soomaaliyeed gar ahaan beesha maartay in saacad ya ugu badan laakiin habar gidir oo dhan iyo Soomaali oo dhan way degan tahay meesha meesha waa meel la degan yahay laakiin magaca guud markii laga hadlayo reerka yaani majority ee waa saacad weeyaan okay harunti marka sida ah dadkani muddo dheer bay soo deganaayeen guriyihii bay dhisteen yaani marka dabdamiska si khaas ah looga hadlo aniga aragtideyda todoba guri ama sideed guri villo ka badan ma qaadi karo laakiin waag dan oo la degay hadda aagaas guriyada shacabka ay lahayeen ba qayb ka ah oo dadkii laha laga gaday guriyo kale oo dawladeed ama xaafada dhul kale oo banaana oo dawladeed ya qayb ka ah oo ay maxaan ku leeyahay dadku degeen dadka guriyihii looga ma harin iyo dhulkii dadka guriyihii ama aagagii ay dad shacab lahaayeen waa laga gaday dhulkii kale dawladana siba loo kala farsameeyay haatan meesha muranku u ka taagan yahay ee dadkaas la raba in loo barakeeyo ma aha yaani meesha la yiraahdo dabdamiska ee waa aagii oo dhan yalleh dadkii ka guura sida aan xogta ku hayo soo sax meeshii dad shacab ay lahaayeen iyo meeshii kale ay dawladdi lahayd iyo dabdamiski iyo aagii isku xidna ee xaafadu ay oodatay yalleh dadkii ka guura guriyahan dawladda lahayd dabdamiska lahaa dabdamisku ma lahayn qayb dhan dabdamisku yiro koon buu lahaa oo tan intii soo samaro yaa intii soo samaro maya aagii oo dhan baa la rabaa hadii la yiraahdo dabdamiski kaliya ha laga guuro umalayn maayo wax badan inay ka soo baxayaan shan boos kama badnaanaya ama lix boos ama toddoba boos ga cirka uwad toban boos ma gaarayo ubadaa tobanka meeshan ilaa shan boqol oo qoys yaa degan waa magaalo dhan oo camiran wa
وسوق هذيلا وحذيلا وح كم غنى يسجل هاي وسير هذيها لليه دتك الجورة دتكنا ماش وادل كودي ومجاله دودي ما لي آذان مية قانان هل كاس أمريكا إن دبعتلو أيهرت سلك كوهاي سب جورة يجور مين ماش الجورية كم درس أرنت عجائب كلها وحيتها دولدو وهي سكود ديسا إن أود استعماشه أود سلا أود أيضا إن استعماشه سكود ديسا أود أيضا مستو شرعي ما أود أيضا شرعي هذا نقطة ضد كم يجعل ماشة سيقولي إن دبده مسكين ضد ده شرعي النظام يا قوانين بالمرايا يا ليس لا هذه فيري دولد دواء يهرت دولد ما حريك صار عيبا وروح يدم جود الدولد باله ده كون الدولد دي ويدي ما هي شعب كي دولد وي فيري شعب كي ذلك وي دولد دولة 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 وشعب كم إذا شعب كفيلا الصومالي أنا شعب عليها الله بنا يمرح أنا هرتك هذا الكي كاجر دعو شعب كصوماليين إمش الدجن قل أيدت كحوجين أما أي دولة كحوجين ما أي سدجين قل دولة ذيت بالدجن أو بنانا إن الدجان بنا دن وهاي دولكا دولة دي هذا أصو باهتي وهاي ترتقاب أي كهلي كرتو سمعنا كلام. هذين نقطة عندها إن فرها الاسكت جليانة. يجا الدولة دي نقاني. كل الدولة اسكت ديجا هيانا. وهاي نقاني ضعفوا النقاني. شرعي جونا. شرعي ما شرع وحد ليشنا يا. قوانين بدل كلية هي سما. دل كان بدردم اسكت كلية اللي دقيني هي. سومالي سوماليو أو دان. أي الله بوابي. أو بس شعب هذا هرت وركا عن نهلو. سوماليو أو دان. أي لكي دنت جود يا مدبره كوكو iyo sharciyad ayaa loo soo mari kara dadkan waa dadkii meesha degana waa dadkii dhulkan lahaa waa dadkii meeshan qiimo walba ku bixiyay dadku xuquuq bay leeyihiin waa sax xaq bay leeyihiin sax muhiimadu marka waxay tahay dawladdu waxay isku deesaa meeshan dadka degan inay awood u isticmaasho ciidan ee ayna u isticmaalin awood sharci iyo mid qaanun toona tusaale yar oo kooban taliska ciidanka booliska Soomaaliyeed waxay soo saareen go'aan ah meeshan in lagu baneeyo muddo 6 maalmood oo taariikh 20 hadii ay sida yeeli waayaan waa la xaqiyaa bay yiraahdeen baabuurti lagu qaadi lahaana waa diyaar waa qashin qub waa la soo daadinaya meel lagu soo shabaab baa lagu soo dhaxdaadinaya wiilashii ay dhaleen iyo abayaashi dadkana waxay ka dhex dagaalamayaan maxaan ku yiraahdaa to goobii furimaha ay ka dagaalamayaan su'aal garan waa wiilasha suuqyada dheer wata ee maxaan ku yiraahdaa to xar dheer iyo een xoreeyay ceelbuur ee dhulka ka dagaalamay weey maanta haa maanta maxaan ku yiraahdaa to shabeelow halkaas maxaan ku yiraahdaa to een difaaca kaga jira ya caruurtoodii loo daba maraya iyo ilmahoodii iyo walaalahood iyo ehelkooda la rabaa in loo daba maro loo dhawa laga dhawaajiyo ragina waa la isticmaalaya maxasti ama maatadina waa la barakicinaya waa la qixinaya tani waxay muujinaysaa marka masuuliyad darada ama gheer masuulnimada dawladda hadii dawladdu ay iyadu marka ma loo dayaa aan dhameysto hadii dawladdu iyadu ay yaani meeshan shaqo ku qabsanayso waxba ahaan lahayd dad ganacsata lagu sheegay oo madaxweynaha ay maaratay to yihiin ashaab iyo wax noocaasa oo dhinaca ka socda ayaa dhulkan loo kala qaybiyay qof walba hadda inta uu leeyahay dhulkan uu yaqaanaa way cabirantahay wala si cabira waxa qayb kule taliyaha ciidanka booliska Soomaaliyeed jaal surub miya la yiraahdaa waxa qayb kule ku xigeenkiisa waxa qayb laga siiyay darraato oo isaguna maxaan ku yahay go'aanka wax ka qaatay sanbalooshi سبلوشي تليها نساء ميالي هذا
كنيف ورجاء صلب يا كن صلب يا كنيف إيو محنك ده هاي تو يسمبروشي ما تبيعش عيد هذا كلام جزء قاصل مايا أي إير أو لوجها والجرينية مايا ولوجها والجرينية يا يا أفر أفر شن سرقال سرقيش عيدا كا يا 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 أوكاريو ما حاسي وما شلون وحاسي أفر شن سرقال وعي هذا مارت أمان كرجة شوقة يا بوس بوس اللي جسيه أنت كلا أو إلى كنت لحدا بوس نغوني سنة رجبا محمد ولا هذا تقاط كرش كنا ولا يقاط شعب يهو بقراني وبشارة ما أنتي قريه بتي مركا إبرة تمين وحبوك قري وبلعي لوغة هري قريها يدي سيسو شركة دا فرجانو أباتمنت ليميتد هذا بالعكس نسمه أقول بالعذران هذه بعد جوب بوري أتكلم تمام بهيوين أدوق أبتو حيلنا بلانا نسمه يا شاي قاعد تفويسه شركة دفتر جنو أباتمنت ليميتد أي أيدين دياري سي غوري أدوق قرحان ونسمه هدو أيهن نسمه يودن بيو دنيا شركة دا وحقيقة نسيسه غوري كلا دون حافظها كلا إسلي جوجاء بانغاني كاليفورنيا إيه باكلانس وحين مشروع عن كير قلنا ساعة سمد الدلك كينيا إيه نيروبي قريها هي شركة دوليسي سو أياكا كوبان أفر قولي يفني صدح قولي يفني يلا بق قولي يفني قري والبو وحاودي هرسان فاكين كي قواردا وحاد كي لدونتا أدي قدا أساسي قاسدا ويششكا قري والبو حوليه عيل كاسي ودبولي يباهيدا بيها هكر ريبين كامر دا سي سي تي في دا تاسي أولا سعاني سارق دقاقة أمنيقة يا ديك وارديو أفر إلى وطن ساعة. سيدو كله وحين تسوسي در. موتور ككورنتا دا. نظافة دي جوبيه تشرنيسكا. يهلك عروت كله للهيد كامه يحرمك كله. أو ديار كوجا. قارك مدة جريعة شركة دوليسي سو. وحين ففاين تسوسي در. كله حرير لمبرد الشاشة دا كاجا مقدو. كل كي إن الله لا قصة بمركا. هدي دولة دو أي لسان أو هوش أي دولة دو ولتو. لبضاني كما إمادين. تن مركا. مسؤولية الدرجة إيو خير مسؤولية مدى الدولة ده محاوكو لهذا توقيحي إيو والقاضي يا بابورتي والديار وضد كان سيدي قشن كيو أنت بابورتي اللي قبوحي بنان كان لغو زروغي يا أذر هرتاجيرا واي وحسعونا يا ماها هرتاجيرا وزموغي ومد إلهي أبورتي ورق يا رب لهنا لو مدر دار وريئي نظام يا قوانين يا قرش على لجي مادة هادي عيد لسينا إيكادي هادي عيد لسينا كوانا حق أولي الدقان إن لسينا إيكادي والول دولة سماها دولة دو لبا يدا أدور له دولة دو لبا يدا أدور له لبا يدا أيا أدور له وامد إيه تدكن حق بميشة كوليهن وهم ميشة والول دولة دي إن أي دمان حرمها الدولة دي الله يستئم مجرد مقتشو كويا لأن الدولة دي مقتشو بيكش قيسا سومها إن قد الله سمايو حرم كسته أو وسارة ديد أما هي أك أما رول كسته أو دولة ديد أو الله يستو قد ديجاس دي بسوا علنت رول كم مكان الدولة دا أنا كش قيا أو سيل ييريا دت كده جنب اللو تجيا قاربا واحد موضة يام برول كنا أبوه كده حلال الدولة بوا قوان سلامتا صابتو ويل كي خد الشيء اسمه كود علي أبيهنا دنتي تقول كان أبيه بكرة حلال أبيه يهودي ودجن يوماشن كود الشيء وكود دنتين سجاك وجور سري ده كنوع عاصف وحلو به يا مرك إن دولته أي لفريستو كو لاشيو تقول كان إنه وجهه قول دولتي شرعيا أيونا أنت عيسو دجناين لبا مركا دولته هنا كلا دورته ده كان بولكا هنا كجدو انتي اود وانت لا قيمه قفكه اللي هانتي باك غشه قفكه دار بو كدستاي الا يهد انغنا دولكان لاين هي ادغ ولا waxaad leedahay daartaa lahayd dulkan intaas 2020 ga ah qiimahiisu waa inta nasi loo sharciyeeyo sabar loogadi loo gooyo kadib dawladdu ay canshuurteeda ka qaadato sanad laha waa dhulku waa dhulki dawladda wuxuuna waa dawladda Soomaaliya dawladduna waxay dawlad u tahay dad kale dawlad u tahay ee shayaadin iyo dad aan la aqoonin dawlad uma aha okay hadii dadku taa ay awoodi waayaan in dawladdu dadka ay ku qanciso in boos kale ay u raadiso in dhul kale dadku iyaga oo meesha degan qof walba meel loo jeexo la dejiyo midna bari laga tuuro midna bugu laga tuuro كدبنا دولكي ودسنا بوسكي ودسنا اي دولدو قيمة العقيد اي او عليسو
ومشان وكوب اللوضو انت ولحسك يا هاي بروريا هي وكنا ولانكرو لربنا بلسي سماها اللي دولد قفكي عن قفصي جري اسمي جري اكاسيسو يعني الدولد وحول بوي مارين وي مارين كرتا تن مقدشو ما انت باهي كلي اقبت وباهي العقد حكو هابوني si sharci ah oo nidaamka waafaqsan ila dawladdu dadka iyada dhulka u qaybisa aan ku aan ka horta aan ka dhaco inay dadkan dhulka ka garato iyadu oo baahida lacagta ay u qabto intay niman kale ka qaadan lahayd in boos walba qiimihiisa inta loo saaro gudigaas yaani aan sheegayo inay qiimeeyaan boos walba qiimihiisa leeyahay qof walba keen ki diidana in marka sharci loo isticmaalo laakiin qabo galool gali iyo hadda baxa iyo baabuurti waa kuwana وحش غيني يا أمه. بس فعلًا. مالك كش الدوم كان مال أي كش قيسو. وصح وياه وفهمي. رولك أنت ولد مرحي. ها. ده كنت قد شعب مي. ها. أنا هاد حكت شكتها إن تليال إذا لو قيبي. هرت ما هينه. لكن مركا إنه لنا عكلا فيرن. تولد هاد رولك هذا أبهات. وإذا كنت بدي مسك سومالي ندي بلوها والجليا النقط. وضبط نسوق بكاري يمكروا مال قب سنة ينود. إذن كهول قال لها إن الله رسائل غطوا تولد إني ترى هذا شعب أقول له هذا لك أنا يخكع عادي بوجد واحد يبكم تشرو واسح لكن دبدم إسكماشن هدي للدشين يا نقول دبكة متشرين سمع غير هدي بس ماشين للدشين دبدم إسكو حاجة بكارة ومري دبدم إسك الله صور دي محمد ولا دقمة المدينة مغيلة هم مرادو وربلك هذه حاجة بكار مال بنام بملها لا مجد يحدث يصير بعد سامي ماشى لما ريو دبدمس كو أرتواين ماشي وعمر الحال على السامي أيوه تلا كله حارون دبدمس أيوه حلاقي سامي هنكر سوق بكارها برتن كيسة هدي الله بها هي هيو ورماشي الهاي بلودي دنيا ما سوق الله يين ما وح أكاد الله يساهي فيري ما هو وح عقل قل أم ماها وح عقل قل هين أتكاد شو ماها ماشي الهاي ومدي دنيا ماشي ضد بكار جرنا إياه كوح ما فيها أه. يا كلا قرن عيسى شعب كوه قادرين لقرن عيسى وصومال الحياة وحبكم أقر الصومال أنكسوا قدونا مرتب وحبكم أقر الصومال وحبكم أقر الصومال أنكسوا قدونا براش كانوا لأرادة جامعوا قبيل كميشن دكين وبادن وضياشوا دوي حدان قوانكا كدب تولد كدب محيش يغين وضياشوا دي وحيش يغين إنان وحا لو وضوضو وحسعون إياهين إنان يغل لعضين ها إسنا أقبلين أنا وحن نومي ألان بلا هذاني بابورت وصور قرور بمعايير على واحد يجي بابورت وصلب صور عدو كرر لها سجل يقني هذه سال ورا هي هاي هي مكلم إيش كتشو أي ده وكا خيرك ما يحولون بمساعد المعايير اليوم قلاسي أرتا مرك ماشى أضياش هذيين وحكى هذين إن وحوش إذا أيهين ما ملكوا قبل كبنات يعني سير هذا الكاوريين يو حسن شيخ محمود أي حسن شيخ محمود وتبع بدن أي جريين وح بدن أي وقت تناسلين dib badan maartay to ay umareen inuu madaxweynaan noqdo de waa runo kursiga madaxweynaha ayaa iyaga u sadaqeeyay kuwa de waa ku odayaashan rag badan ba ka sharaxna beeshan ha waxa uu xasan baa loo tanaasulay subax gar de roob la waa ka duugay iyaga oo reesal wasaaraha dalka Soomaaliya ah yey intay kursigooda ka tanaasuleen oo dhulka galiyeen bay xasan madaxweyna ka dhigeen de waa sax سمعنا كده ها هي دم يا رجوا سكو أبا مركي أبا لجو قالوا أبا كي هدا ذن جودين وين أديت ده على جنة بتجروا حسن أبا لو جود إسكت ده أديت إذا بدره ولا يجي ما أعرف كده هي سمع ما هو أتى هاي يعني حسن سمعنا كده وتيل المدهرة هي مركي المدهرة هي حيال اللي المدهرة هذا قضي ياش لها ما قاعد على هاي المحيا هول بق والله حنشفاء كوي لها كوا ما راح كبوق بوق أيه إيش أسكت غير والله حنشافين يعني والله رباح يا عمل مياه وإحنا عاس حنشافين وحال عيارك صلا ما حنشافين قول يريني وحبال لو قال أو لو مفتاح اللي هذا إيه والله حنشافين توها مركا أضيع شوي قرنق سدين مركا قرنق سدين كدم به لو حي لهذين أنا وقرنق سنة هذانا تذكر بابور تلو صوضه أنا جم معها تذكر كلام اللي هو قاضي لها هل الراديو إنك سو يعني أنا سي أوفيشال أقول أرجو ربعين هذا أنا أضيال كلام أسوي شوابي ضياش أي لا ما قريب نسوي شوابي ها حيا إنه هو أنا جاي خلدين تهيني واحد حسن يمدال أقول ما رئيسنا إزام أنا ومجرنا إنه ماشان نمان أبسم اللي ياه يا إذا كره ريا تليها عيد إنك بوليس كسوماريا ورقد سو صاري وأبسم وحالي هذا ولبا صلب فرن وحنو عسال لها مية قناة ذو
فرين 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 قدوميه قبل كبنادر وكادي ما بسمع أباه بلو كادي قدوميه قبل كبنادر ورقتك صباح مية عرقتين بيلي هذي ما يا بيلي هذي حسن شيخ ورقتك صباح مية عرقتين ماي سكر زين نما كاسة دولا أنا وقها ولا ليا أنا واحد نو ودولا تالي حسن يمدالي أتكو قبصتان ما حمك ولا هذا يتو ما ما قرنا إنه وايش دفاع عيني يقولنا سيفي عم بيسو دفاع عين هي ساقر ولا هذا برتي واحد يسوي جرت أمر قدرتي يا وصمه بحيل هاي كلا السيابة أبقى الوسو وسور لين بس كسر دفاع وها وس كسر عليين بروني يحبوا عليين لبرنا وأنا لا أقول بيش بيش هاي واحد هاي أنا مزول بيحب زمن لما أقعد مود شغوي جاهيان أنت شيء كرتا وصوم عليين ما أجرد هذا نوح وين أدوين أو أن عد بري هذا هو كم بيحك كرتبة أي سكرين يا تونك الله صار أيه ولو هو هو سمالي ما في هذا دبلة هذا ده يقول خرسان لهيدا هو هذا اللي يقع حكم مقطع سمالي غير يقول سقوط وضعك حكومة ماشان هدا بمارت ماشان هدا لبك وقت هاجين يه يسوي بيانو يأري هذا وهل كي وكان عيد قال كي قال قلته ما هذا قال كا واجي محكمة ذا ينمك أشهد الله درك ها يبرايد سريانيستي يا عبد قيم جديد بماشى دفاع كحدا هي وح سقط تجي وح الله لا يوحي محاكم ها يوبلي بملشية بلديو هو قام يكون حد يدي كرر إمبل بوبي عبد قيم جديد هل كان سوتش البهدت أرمي مغلسة هل كان بركو البهدت ما أم إنه هو كلا بحي محاكمتي هي صدح بريمر كنت دلالك السعودي برت الله إسكاس الله دمان محاكم عيلة ما دي محاكم تو دن جو التاجين وجديد كي يقرب كي يروح أنت سيب بدنا يتكلحرة ويجي أنا مت شمال يمت شيء يمد ماشى كعران وكده أحمد مذهب هو بياها كحرة يسمع صدر يقال الآن أدرس صدر أحمد مذهب تيجي ماشي مركم حي أحمد مذهب راس كمبوني هو محاكم دول السعودي ده هو الرئيس كمبوني بوها هي هذا هو إلى اللح بقول وهو ماشي كويس عبد القيم ديدي أحمد مذوب قاركيس قليل عبد القيم ديدي بكتير لسيا بعيدا بوك والله عرس ماشي ها أحمد مذوب عرس أحمد مذوب عرس ماشي ما لين كاسة قدم بيسي محاك إن محاكم كل هذاي تو نوانكي محاكم تلا دري يهو جميع كو حد يدي عبد القيم ديدي بقى قدم بي سو لغينا يواكي وقلاي دي عبد الله يوسف اي سياشن وحاي هاي دون شعلة لابد أكون يلحدي وحليا سياحي اي سو مالا نقرب اي ماشو أرتو ومال وحيا لبضان تاريخة بضان بايلاب شو عجيب ومال عجيب اي سو أقرب اي فهيركم ماشن ديقن اي ايو تي هوري دكنا دي هذي ايكم مغان دهاي ما انتنو السلوب يو محانقو إلا هذا ايتو يا حمسم يو اها يا هدنا لو حمباري وما تما وحقيق واي أنا شغل كم اللي أنا رين هبل بنا اللي لهذا بي لهذي رين هبل أنا إذا مصر عنا ها ما ورك صون قانا يبوش أرد عند ما يستري تيدا ورك صون قانا يو أي الله جه الله وذي عشان مرك يلهذي أنا كوال رري منهن مجايانا أي شيءين كوال مجايدي أي شيءين بعد باي ما كان من دلول حيدا مرتليه بوليس كنا عنا جماعة رزل وزارهنا عنا جماعة عنا جماعة حوينا إيه وحلينا هاي قدوميها قبل كبنادرة لا بلا أرماء دبي دينكسو قارك ها عد كم إذا الرجال كان أو رقلا كسو بحين أو الرجال كانوا جورم يا وروح أسوأ شيء كودك أرت ما يك هذه ويو صي هذا الكوري هيا مقال الله يملوك ده بوا ما ورقدوا يا كسو بحضي تلي السروب بكسو بحضي فرين وصحد تلي بوليس كقرق سوالي دوي تلي الصلب يا مجابي وماشي وشوجة حمسة عبد آر إن اللي بحسن كتابت سو ما ذنقر نمان كاس كلا حسابت وسيرك أمنجة إيو وسيرك أريمه الجذور هنا وإيجا إفرتاج إيو محنكو لهذا على حوش جبريل ما أبقى الباء
رجع سامش يسود بفرديه أضلك حكومة إيه. أنا ومحامك ولا هذا تقول بس دي مارتي وإحنا قلنا ما عندها كده ورينا إيه. بحاش هالكاسي إذا كشرتها وحلاه مركز قلنا وركن وأوفيشل وي خيره أكو هذا هذلين ما هو واحد إسكاله ماها وحلا ربع أنا جرب حان مرك يا جربه تكون لقد غيرك محو وروح ابصل حمسه يسول ورمى وكان رلو رلو جا وروح ابصل لي هذا هبر كده كو هيس دبدبس كما جيره دوله سومالي با كو هيس دوله سومالي لا لا غرتمان انا كو حقيقينيا هبر كده وحا كو هيس دبدبس كو ابسمه ما هدي ابو اما بيت اما دع هي اب قلب وركا شيغي مرك وانا ساي اشهي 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 سمبلوشن سمبلوشن مرادينيو انا بدا يا لي سو كريم بوري كوانا ما كو ما كوانا لا ربا ان اي لو استعمالو سومادان غرا كوانا شاتي دولدت او ان جيرين انت لو سو غري يا يلو دان غار ليلي هي يا هل استعمالو بداسنا واخ قادما ما نظام دوليه ماركاي نوقتو دولدو waxay leedahay nidaam iyo shuruuc iyo qawaaniin iyo qorshayaal dowli hay leedahay qorshayaashaas maxaa ku koobay dibdamiska dibdamiska maxaa dawladda kaga daatsan dawladdu marinaayo dhul dawladeed ma ahayn miya marinaayo waa la socdaa horeena waa wadaagii 500 oo goobriinka warbalu kaadiye farmaajo waa wax yiriye 500 oo goobo oo dawladda Soomaaliya ay leedahay oo Muqdisho ku yaala kun kale oo ku yaala dalalka kale ee dalka oo dad shacabi ah haystaan ayay dabdamisku lahaar iyo xuquuq noqonaysa ee wax ka gadisan ma noqonayso taasi cayna ma aha cadaabna ma aha dawladda Soomaaliya ama Fidin han noqoto iyo Xamse ama Xasan iyo Madaala han noqoto ama gaal gaal dhalay oo abihi cadaab han noqoto waxay dooniba han noqote dawladda Soomaaliya qawaaniin iyo shuruuc waaxdi dhul bixinta iyo waaxdi dhulalka ee dawladdu aawo qawaaniin miyaan dalku lahayn heedi dawladda marka waa la kala xogsanayaa miyaan ninkii laga xoog badan yahay hal laga qaato inta fidin soo kiciyo baabuur bal harar habar giirta degan dabdamiska waxa sadda jawaagalada iyo intaas ku soo gabagabeynayna qodobka inta markala kulmi doono sidaas iyo nabadgelyo.